Alaikum, brother and sisters. Assalamu alaikum. Introduce myself. My name is Samneem. I study in class 8 Abdul آهي. شمسي نظام، شمسي نظام ۾ هڪڙو تارو آهي، جنهن کي اسان سج به چوندا آهيون. سج مختلف گئسن جو ٺهيل هوندو آهي ۽ هو سڀني گرهن کي روشني به پهچائي ٿو ۽ هن جا ٻه حصا هوندا آهن، اندريون حصو ۽ ٻاهريون حصو. جيڪا اندران هوندا آهن گرهڻ، هو تمام گرم هوندا آهن ۽ جيڪا ٻاهريان هوندا آهن، هو تمام ٿڌا هوندا آهن. جيڪا اندريان هوندا آهن، هو مرڪيوري، وينس، ارٿ، مارس هوندا آهن ۽ هو ڏاڍا گرم به هوندا آهن ۽ جيڪا ٻاهريان هوندا آهن، هو هوندا آهن جوپيٽر، سيٽرن، يورينس، مرڪيوري، نيپچون ۽ جيڪا سڀ کان ويجهي ۾ ويجهو آهي سج ۾، هو آهي مرڪيوري. مرڪيوري 88 ڏينهن ۾ هڪڙو چڪر سج جو پورو ڪندي آهي ۽ هو تمام ننڍو هوندو، سڀ کان ننڍو هوندو آهي ۽ تمام گرم هوندو آهي. پوء ايندو آهي وينس. وينس 225 ڏينهن ۾ هڪڙو چڪر سج جو پورو ڪندي آهي ۽ هو تارو سج کان ٿورو پرتي هوندو آهي ۽ هن کي ارٿ جي ڀيڻ به چوندا آهن. پوء ايندو آهي ارٿ. ارٿ ۾ زياده زمين، پاڻي، هوا، هر شيء هوندي آهي. اسان هتي رهون به ٿا ۽ هو 365.25 ڏينهن ۾ هڪڙو چڪر پورو ڪندي آهي سج جو. پوء ايندو آهي مارس. مارس 687 ڏينهن ۾ هڪڙو چڪر پورو ڪندي آهي سج جو ۽ هن ۾ ڏاڍيون زلزلا وغيره ايندا آهن ۽ هو ڳاڙهي رنگ جو هوندو آهي. منهنجي گروپ ۾ توهان کي اهو ٻڌايو سمري نارائي اڳ ٻڌايو يا اندريان گرهه ۽ مان توهان کي ٻاهريان گرهه ايڪسپلين ڪرڻ وارو آهيان. جوپيٽر، جوپيٽر جيڪو سڀ کان وڏو گرهه آهي ۽ هن کي 95 چنڊ آهن جيڪي تصديق ڪري ٻڌايا ويا آهن ۽ هي سج جو چڪر 11.75 سالن ۾ پورو ڪري ٿو ۽ هي ٻاهرين گرهن ۾ شمار ٿئي ٿو. جوپيٽر کان پوء آهي سيٽرن. سيٽرن هي جيڪو آهي 29.50 سالن ۾ سج جو هڪ چڪر پورو ڪري ٿو. هن کي پنهنجي رنگ آهي جنهن جي ڪري هي ڏاڍو خوبصورت لڳندو آهي ۽ پوء آهي ان کان وينس، يورينس. يورينس 84 سالن ۾ سج جو هڪ چڪر پورو ڪري ٿو ۽ هي ٿڌو گرهه آهي ۽ نيپچون، نيپچون 165.75 سالن ۾ سج جو هڪ چڪر پورو ڪري ٿو ۽ هي تمام به سج کان پري آهي ۽ هي تمام ٿڌو هوندو آهي. 145 چنڊ آهن، جنھن مان 70 چنڊن کي پنھنجا نالا ڏنا ويا آهن ۽ ٻين کي تصديق ڪري نالا ناهن ڏنا ويا. اهو سڀني کان پري آهي ۽ هي تمام ٿڌو رهي ٿو. جيئن ته.